أستغفر الله، أستغفر الله، أستغفر الله، أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. رسول اڪرم هادي عالم صلي الله عليه وسلم فرمايو آ ته غافل دل واري دعا الله قبول نه ڪندو آ. الله وٽ اها دعا قبول پوندي آ جنهن دعا جي اندر دل جو حضور هجي، الله تبارڪ و تعالي جل شانه کي حاضر سمجهي دل جي گهراين سان الله جي در تي جيڏي مهل ٻانهو دعا جا هٿ کڻندو آ، الله فرمائيندو آ ته ان الله يستحيي من العبد ان يرفع يديهما فيردهما صفرا. جڏهن ٻانهو اميد جا هٿ کڻندو آ، الله فرمائيندو آ ته مون کي حياء اچي ويندو آ، ڪيئن هن جا هٿ خالي موٽايان. منهنجا ڀائرو، منهنجون ڀينرون، دنيا جا خيال خطرا دل مان ڪڍي دل کي حاضر ڪري پنهنجي مالڪ ڪريم ڏي متوجه ٿيو. هي رات جو پويون حصو آ، الله جي رحمت جو ويلو آ، الله جي رحمت جي ندا صدا پڪار اچي رهي آ ته آهي ڪو گهرڻ وارو، آهي ڪو سائل، آهي ڪو منگتو. ان مالڪ ڪريم جي حضور ۾ نهايت عجز، عاجزي، انڪساري سان هٿڙا کڻبا، مٿڙو اگهاڙو ڪري پنهنجي مالڪ ڪريم کي ٻاڏائينداسين، ضرور اسان جي دعا قبول پوندي. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله العظيم الجليل الجبار. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو. أستغفر الله، أستغفر الله، أستغفر الله تعالى ربي من كل ذنب وأتوب إليه. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم أنت العزيز الكبير، اللهم أنت الجليل الجبار، اللهم أنت ربنا وخالقنا ومالكنا ورازقنا، اللهم إنا نحن عبادك، اللهم إنا نسألك إيمانا كاملا، اللهم إنا نسألك إيمانا كاملا ويقينا صادقا ورزقا واسعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وتوبة نصوحا. اللهم ارزقنا توبة نصوحا، اللهم ارزقنا توبة نصوحا، اللهم اغفر لنا وارحمنا، اللهم اغفر لنا وارحمنا. وعافنا واعف عنا. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نعوذ بك من الهم والحزن والجبن والبخل وضل الدين وقهر الرجال. اللهم يا رب الأرباب، يا مسبب الأسباب، يا منزل الكتاب، يا خالق خلقه من تراب، يا غافر الذنب، يا قابل التوب، يا شديد العقاب، زد قول لا إله إلا الله. يا الله، تون اسان جو رب آهين، تون اسان جو مالڪ آهين، تون اسان جو خالق آهين. اي منهنجا مولا، اسين تنهنجا عاجز اڀرا ٻانها. اي منهنجا مولا، اسان پنهنجي زندگي غفلتن ۾ برباد ڪري ڇڏي. اسان گناهن ۾ پنهنجون راتيون، پنهنجا ڏينهن وڃائي ويٺاسين. اي منهنجا مولا، اسان جون زندگيون تنهنجي نافرمانين ۾ گذري ويون. اي منهنجا مولا، تنهنجي حبيب اسان کي ٻڌايو ته تون 15 شعبان جي رات پنهنجي ٻانهن ڏي متوجه ٿيندو آهين، انهن ڏي نظر ڪرم ڪندو آهين، انهن جون آزيون التجائون قبول ڪندو آهين، انهن جي توبه پنهنجي در تي قبول ڪندو آهين. صادق المصدوق نبي، تنهنجي سچي نبي اسان کي اهي ڳالهيون ٻڌايون. منهنجا مولا، اسان انهن تي ايمان آندو. ههڙي سرد رات ۾ اسان پنهنجا گهرڙا ڇڏي، پنهنجا ٻچڙا ڇڏي، اڄ تنهنجي اميد کڻي تنهنجي در تي حاضر ٿيا آهيون. منهنجا مولا، اڄ اسان اميد کڻي تو سخي جي دربار تي آيا آهيون. اي منهنجا ڪريم رب، ٻيا در ڇڏي تو سخي جو در اچي ورتو آ. منهنجا مولا، رات ڍلي وئي، ڪورٽن جا در بند ٿي ويا، وڏيرن جا در بند ٿي ويا، بازارون بند ٿي ويون، عدالتون بند ٿي ويون، بازارون بند ٿي ويون. منهنجا مولا، سخين پنهنجا در تالا ڏئي بند ڪري ڇڏيا، پر اي سخي، تنهنجو در بند نه ٿيو آ، تنهنجي بارگاهه کليل آ. اڄ تنهنجي سخا جا پڙا ڦري رهيا آهن. اي منهنجا ڪريم رب، اسين تنهنجي در تي خيرات پنڻ حاضر ٿياسين. اي منهنجا مولا، تو سخي جي در تي اڄ اسان سڀ ميڙ کڻي آيا آهيون. اي منهنجا مولا، هي ڪراڙا، هي پير مرد، هي اڇڙين ڏاڙهين وارا، هي اڇڙن مٿن واريون نياڻيون ننگ ميڙ کڻي تنهنجي در تي آيا. هيڏي ميڙ ڪنهن وڏيري، ڪنهن امير وٽ، ڪنهن آفيسر، ڪنهن تاجر نواب وٽ وڃي ته خالي نه موٽائي. منهنجا مولا، تون سخين کان وڏو سخي آهين. تون ڪائنات جو رب آهين، تون اسان جو مالڪ آهين، تون وحده لا شريڪ آهين. منهنجا مولا، تو پنهنجا خزانن جا اڄ در کوليا آهن ته پوء اسان عاجزن جون به جهوليون ڀر. اسان کي پنهنجي خزاني جي خيرات عطا ڪر. اي منهنجا مولا، اسان جا گناهه معاف ڪر، اسان جون خطائون درگذر ڪر. اي منهنجا مولا، اسان جا منهڙا ميرڙا ڌو پنهنجي رحمت سان. اي منهنجا مولا! اسان جا ڏوهه ڏنگايون معاف ڪر. اسان جا ننڍا وڏا، صغيرا ڪبيرا، ظاهر ڳجها اڙئي گناهه معاف ڪر. اسين صدق دل سان تنهنجي در تي معافي ٿا وٺون. سچي دل سان تنهنجي در تي توبه ٿيون ٿا. منهنجا مولا اسان جي توبه قبول ڪر. اسان کي گناهن جي معافي عطا ڪر. تون اسان جي مٿان راضي ٿي. اي منهنجا مولا اسان کي اها نعمت ڏي جيڪا پنهنجي دوستن کي ڏيندو آهين. اي منهنجا مولا اسان کي پنهنجي خزاني مان اها خيرات ڏي جو وري ڪنهن جي در جا محتاج نه ٿيون. مولا جيڪي بيمار آهن انهن کي شفا ڏي. جيڪي درد مند آهن انهن جا درد دور ڪر. جيڪي سائل آهن انهن جا سوال پورا ڪر. جن تي قرض آ انهن جا قرض لاهه. اي منهنجا مولا جيڪي بي گهر آهن انهن کي ڪشادا گهر ڏي. اي منهنجا مولا جيڪي ڇڙا آهن انهن کي گهر واريون ڏي. جيڪي بي اولاد آهن انهن کي صالح اولاد ڏي. يا الله جن جو اولاد نافرمان آ انهن جي اولادن کي فرمانبردار ڪر. اي منهنجا مولا جيڪي بي روزگار آهن انهن کي حلال روزگار عطا ڪر. جن جي روزگار ۾ تنگي آ انهن جي تنگي دور ڪر. يا الله جيڪي بيمار آهن انهن کي شفاء ڪامله عاجله دائمه مستمره نصيب ڪر. اي منهنجا مولا! جيڪي پريشانين ۾ مبتلا آهن انهن جون پريشانيون دور ڪر. اي منهنجا مولا! جيڪي حاجت مند آهن انهن جون حاجتون روا ڪر. اي منهنجا مولا! اسان جي وڏن تي راضي ٿي، اسان جي ننڍن تي راضي ٿي، اسان جي ڪراڙن تي راضي ٿي، اسان جي جوانن تي راضي ٿي، اسان جي نياڻين تي راضي ٿي، اسان جي ٻچن تي راضي ٿي. اي منهنجا مولا اسان جا لڄ پناهه پردا رکجان، اسان جي ننگن ۽ نياڻين جي توکي پارت ٿئي. اي منهنجا مولا اسان جي ٻچن کي نيڪ صالح اکين جو ٺار ڪجانء، فرمانبردار بنائجانء. اي منهنجا مولا، اي منهنجا ڪريم رب، جيڪي دل ۾ اميدون کڻي اڄ تنهنجا ٻانها ۽ ٻانهيون حاضر ٿيا آهن، سڀني جون مرادون پوريون ڪر. اي منهنجا مولا، توکي تنهنجي اسم اعظم جو واسطو، توکي تنهنجي اسماء الحسنيٰ جو واسطو، توکي تنهنجي صفات عليا جو واسطو، توکي تنهنجي اسم اعظم جو واسطو، جنهن جي صدقي تون دعائون قبول ڪندو هين، انهي اسم اعظم جي صدقي اسان جي مٿان مهر ڪر، اسان جي مٿان ڪرم ڪر، اسان جا هٿڙا خالي نه موٽاء. اي منهنجا مالڪ ڪريم! مديني واري مير جي صدقي، سهڻي لڄپال نبي جي صدقي، منهنجي ڪائنات جي تاجدار سهڻي محبوب محمد ڪريم جي صدقي اسان جي دعا قبول ڪر، اسان جي التجا قبول ڪر. اي منهنجا مولا! منهنجي محبوب سلا جبل جي غار ۾ وڃي ٽي راتيون امت جي لاء ڳوڙها ڳاڙيا، لڙڪ هاريا هيا. منهنجا مولا انهن لڙڪن جو واسطو اٿئي. بددعا واري چهري تان جيڪي لڙڪ ٽمي هليا ها، منهنجا مولا انهن لڙڪن جو توکي واسطو ٿا وجهون، اسان جي دعا قبول ڪر. اي منهنجا مولا، اي منهنجا رب ڪريم، تون نه ٻڌندين ٻيو ڪير ٻڌندو، تون نه ڏيندين ٻيو ڪير ڏيندو، تون اسان جو رب آهين، اسين تنهنجا ٻانها آهيون، اسين تنهنجا بندا آهيون، تنهنجي پوڄا ڪيون ٿا، توکون مدد پنون ٿا، منهنجا مولا، پنهنجي حبيب جي صدقي هن سردي واري رات ۾ هي تنهنجا ٻانهڙا سيء برداشت ڪري تنهنجي در تي پڪارن ٿا، مولا اڄ پڪار قبول ڪر، رات ڍلي وئي تنهنجي رحمت جا در کلي ويا، يا الله يا الله يا الله. يا ارحم الراحمين، يا ارحم الراحمين، يا ارحم الراحمين، ارحم حالنا واستر عوراتنا وآمن رواتنا يا اڪرم الاڪرمين. يا حنان يا منان يا سلطان يا سبحان يا ديان يا برهان يا ربنا الرحمٰن المستعان. اللهم آتنا ولا تحرمنا، اللهم اڪرمنا ولا تهنا، اللهم انصرنا ولا تنصر علينا. اي منهنجا مولا! پنهنجي ٻانهن جون صدائون ٻڌ، پنهنجي ٻانهن جون پڪارون ٻڌ. هي سڀ ٻانها تنهنجي در تي اميد جا هٿ اڀا ڪري بيٺا. اي منهنجا مولا! اسان جا هٿڙا خالي نه موٽائجان. اي منهنجا مولا! دنيا جي ذلتن کان بچاء، پرائي محتاجي کان بچاء. اي منهنجا مولا! بري موت کان بچاء، ايمان وارو موت نصيب ڪجانء، ڪلمي وارو موت نصيب ڪجانء. جڏهن موت اچي ته محمد مير جو پاڪ چهرو نگاهن جي اڳيان هجي، درود و سلام جي تنوار هجي، سهڻي محمد جي زيارت هجي، ڪلمو پڙهندي دنيا تان لاڏاڻو نصيب ڪجانء. اي منهنجا مولا! اسان کي بري موت کان بچائجانء، قبر جي عذاب کان تنهنجي پناهه ٿا وٺون، حشر جي عذاب کان بچائجانء. اي منهنجا مولا! اسان کي محشر جي ميدان ۾ ذلتن کان بچائجانء. قيامت جي ڏهاڙي مديني واري مير جي زيارت ۽ شفاعت نصيب ڪجانء. حضور جي لواء الحمد جي جهنڊي جي ڇانو نصيب ڪجانء. حضور جو ساٿ، حضور جو پاڙو نصيب ڪجانء. اي منهنجا مولا! محشر جي ميدان ۾ مديني واري مير جو پاڙو نصيب ڪجانء. اي منهنجا مولا! اسان جي دنيا جي پارت اٿئي، اسان جي آخرت جي پارت اٿئي، اسان جي گهراڻي جي پارت اٿئي، اسان جي ٻچن جي پارت اٿئي. منهنجا ڪريم رب، منهنجا مالڪ سهڻا، اسان جي وطن پاڪستان جي حفاظت ڪجان. اي منهنجا مولا، هي ظالم بادشاهه آيا آهن جيڪي ننگن ۽ نياڻين جو به خيال نه ٿا ڪن. اي منهنجا مولا، جيڪي پاڪستان جا دشمن آهن انهن کي ذليل و خوار ڪجانء. اي منهنجا مولا، انهن ظالمن کي نيست و نابود ڪر. اسان کي انهن جي شر ۽ شرارت کان بچاء. اي منهنجا مولا! پاڪستان ۾ عدل وارا حڪمران آڻ. اسان جي وطن جي پارت اٿئي. پاڪستان کي اندروني بيروني خطرن کان محفوظ رکجاء. هن پاڪ وطن جيڪو اسلام جي نالي تي ٺهيو آ، مولا ان وطن جي توکي پارت اٿئي. اي منهنجا مولا! اسان جا غزه جا مسلمان ڀائر ڏاڍي ڏکن ۾ آهن. اي منهنجا مولا! غزه جي مسلمانن جي پارت اٿئي. اي منهنجا مولا! مسلمان جتي به تنگي تڪليف ۾ انهن جون تنگيون دور ڪر، جيڪي بيمار آهن اسپتالن ۾ آهن انهن کي شفا ڏي، اي منهنجا مولا! جيڪي پريشانين ۾ آهن انهن جون پريشانيون دور ڪر، جيڪي قرضن ۾ وڪوڙيل آهن انهن جا قرض دور ڪر. هن اجتماع ۾ جيڪي به دل ۾ اميدون کڻي آيا آهن، تون سڀني جي دلين جون مرادون ڄاڻڻ وارو آهين، سڀني جي دلين جون تمنائون ڄاڻڻ وارو آهين. ڪريم رب سڀني جي من جون مرادون پوريون ڪر. اي منهنجا مولا! مديني واري سائين جي صدقي اسان تي لطف و ڪرم ڪر. اسان جي هٿڙن کي خالي نه موٽاء. يا رسول الله اسان تي نظر ڪرم ڪيو. يا رسول الله هي توهان جي امت گڏ ٿي آ. حبيب توهان جي امت گڏ ٿي آ. توهان جا نياڻيون توهان جون امتياڻيون. يا رسول الله اسان تي نظر ڪرم ڪيو آقا يا رسول الله يا رسول الله يا رسول الله. نظر ڪرم يا رسول الله نظر ڪرم پنهنجي امت تي نظر ڪرم ڪيو يا رسول الله اڄ دشمن اسان کي نڌڻڪو ٿا سمجهن اسان نڌڻڪا ته ناهيون يا رسول الله. منهنجا مولا مديني واري مير جي صدقي اسان تي ڪرم ڪر، اسان کي سهڻي نبي جو ديدار نصيب ڪر، مديني واري جي زيارت نصيب ڪر. اي منهنجا مولا دنيا آخرت جي پارت اٿئي. اي منهنجا مولا علم نافع ڏي، رزق واسع ڏي، اي منهنجا مولا اولاد فرمانبردار ڏي، اي منهنجا ڪريم رب اسان جي حال تي رحم و ڪرم ڪر، جو گهريوسين سو عطا ڪر، جو نه گهري سگهيا آهيون سو به عطا ڪر. تون سڀني جي دلين جي اندر واري ڪيفيت ڏسڻ وارو پسڻ وارو آهين. اي منهنجا مولا! جن دعائن جي لاء چيو آ، جيڪي نه چئي سگهيا آهن، سڀني جون مرادون پوريون ڪر، سڀني تي پنهنجو لطف و ڪرم ڪر. اللهم صل وسلم وبارڪ علي نبينا محمد وعلي آله وصحبه اجمعين. اللهم صل وسلم وبارڪ علي نبينا محمد وعلي آله وصحبه اجمعين نستغيث برحمتک يا ارحم الراحمين.